يعني سادتي نحن في القناة الجزائرية الثالثة ومعنا القبائلي المعروف كمال سترة. Salam alaikum. Je me présente, je suis Kemal سترة, professeur en sexologie de renommée kabyle. Donc, je suis d'Agoné Pourra. طلعت العاصمة ça fait 10 ans باش نكمل القراية نتاعي. J'ai eu mon diplôme avec succès. Après, je peux parler kabyle هنا غلا. يعني شوي طاقن. يعني je vais essayer. يعني je vais essayer de parler l'arabe ou le anglais parce que j'ai passé quelques années aux States, United States of America. يعني صغيرين. Donc après j'ai eu mon diplôme avec succès comme je dis. طلعت لباريس. Paris, c'est un autre monde. Maintenant, je peux faire l'accent iranien, non? Oui. طلعت لباريس. باريس c'est beau maintenant. قالت لقيت فرنساز 2 mois après تزوجنا. هكاش تمسخير ديريكت. نيشان خويا. ومن بعد طلعت لونجلتير. لونجلتير لا خويا مش لا تور ايفل. باش لا تور ايفل انت جيت لالجي شفت مقام الشهيد ما جيتش يا صاحبي. انا علاش نروح لا تور نروح لفرنسا نشوف لا تور ايفل تزعق معايا ذوق نبطك. انا جيت من الجزائر بك انا خليت المقطوع تاع 100 قلم جيت لهنا يتبر معايا ذوق والله نبصك والله نبصك اصبر يا يوما. يوم رحت لباتنا رحت لباتنا يا سيدي. رحت فيه الدبارة اللي يعطوني الباتني الدبابري نبيلة الدبابرية شبيك يعني لي كوزن ديالي ولاد عمومي كاعش يعطوني ونبيلة تتبريك يا سيدي باسكو باش يتكيفوا باش يتبريك يا سيدي. تمديت بكاش انا كنت في باري قلت قريت في الانستيتو انترناسيونال دو بورنوغرافي. سمعت جيت لتما ورحت درت قرايت من بعد رحت لي زيتاجوني. جيتي لتما وما جبتيش المايو؟ رحت لي زيتاجوني. يعني سيدي كمال سترة يعني اوصلتنا اخبار حاليا انك كنت على التواصل مع السيروكو. يعني مع السيروكو يعني il est devenu musulman grâce à vous, il s'est renommé Rocco Sifarid. Exactement. يعني روكو n'oublie pas de parler de Marc Dorcel. روكو سيفريدي والله تشوف دنيا يرقز العالي ونيا دانا في كاتي. Voilà. Voilà. Parlez de Rasputin يعني. Je vais continuer sur ma lancée. Donc روكو سيفريدي تلاقيته في لي ستايت في لي يونايتد ستيتس اوف امريكا. تلاقيته اسمي كايما. اوه اسورا vous appelez tous les روكو هنا غاميك ها دونك وكل رجعتو روكو كاع حبيتو ديروا لي روكو ولا؟ روكو وليد بوعلة. Toi quel âge mon fils? Oui. Non mais je voudrais savoir t'as quel âge. Donc après... Kamel سترة, que vous soyez un intelligent pornographe n'empêche que vous venez de votre slassé. Ah, il vous a slassé. Il m'a slassé. Mais Anna, je vous dis, avec mes 5 diplômes, l'Institut international de Paris de pornographie, écoute, le MIT, Massachusetts Institute of Pornographie, ne vous êtes Attendez, on vient d'avoir des informations qui disent que vous étiez en rapport avec Clara Merjan. Tout à fait. يعني يباري كلارا مرجان تحب روكو سيفريد في الله. انا جريان كومبريان يعني سفهمين ثورا شفت خساراكي تاع كلارا مرجان تاع حبي روكو سيفريد في الله. اميك
mais dire هنايا ربي c'est inconcevable. Non. C'est une partouze ما إله. هناك دورة هناك يشتيني ذنونو. يشتي ذنونو دورة. نونو يشتي دورة ولا ذا البوف نينس. لا خطأ كي نزل لوتا نينس. يعني وهذا ميرو نيس. Mérou. Tout à fait, nous sommes tous des mérous. Il faut bien comprendre que le méroutisme, c'est tout un état d'esprit. Avec Clara Morgiane, qui a plein de bijoux en Morgiane, il faut le dire. Arioul Mqran, voilà. Arioul غيول هذاك الرقبلات القبريح يروح يحال سوزمو غرورة قلبك عيون يعطيكم صحة.